پاڪستان جو ٽوٽل پيداوار جو 70% تيل سنڌ مان سنڌ پيدا ڪري ٿي ۽ پاڪستان جي ڪل گئس جي پيداوار مان 65% سنڌ پيدا ڪري ٿي. شاهوڪار زرعي ۽ معدني وسيلن مان حاصل ٿيندڙ دولت جي حوالي سان جيڪڏهن صرف ۽ صرف ڪوئلي مان حاصل ٿيندڙ رقم سنڌ تي خرچ ڪئي وڃي ته سنڌ سوني ٿي سگهي ٿي. ۽ سنڌ جي تقدير تبديل ٿي سگهي ٿي پر ايڏي شاهوڪار ۽ پيداواري وسيلن سان مالا مال سنڌ جو ماڻهو اڄ بک، بدحالي واري زندگي گذارڻ ۽ پنهنجا ٻچا وڪڻڻ تي مجبور آهي. پاڪستان جي 62 سالن واري عرصي ۾ سنڌ کي بک، بدحالي، بيروزگاري ۽ خودڪشين کانسواء ڪجهه به پلئه ڪونه پيو آهي. نه صرف ايترو پر رياستي دهشتگردي وسيلي 1983، 1986 ۾ ايم آر ڊي جي تحريڪ، ٽوڙي ڦاٽڪ، شاهه بندر، مرتضيٰ ڀٽو، سنڌ جي نياڻي محترمه بينظير ڀٽو جو دردناڪ قتل، شهيد سميع الله ڪلوڙ ڪلهوڙو ۽ مشتاق احمد خاصخيلي جي شهادت تائين سنڌين کي رياستي دهشتگردي ذريعي قتل ڪرڻ، ٽارچر سيلن جون اذيتون ۽ جيلن جون عقوبتون ڏيڻ جو سلسلو اڃا پڻ جاري آهي. ياد رهي ته ايڪويهين صدي جي اڌ 1952 ۾ ويانا ڪانفرنس ۾ منهنجي رهبر سنڌ سائين جي ايم سيد هن ملڪ ۽ خطي جي امڪاني حالتن جو درست اندازو لڳائيندي هتي مذهبي انتهاپسندي، ملائيت جي زور وٺڻ جي خدشو ظاهر ڪيو هو. اڄ ايڪويهين صديء جي شروعات ۾ اهو سچ ثابت ٿي چڪو آهي ته پاڪستان انتهاپسندي ۽ دهشتگردي جو ڳڙهه بڻجي چڪو آهي.